السلام علیکم۔ تہاݙی خدمت اچ حاضر ہے ممتاز شام ہک نیو کلپ دے نال۔ میں اس ٹائم نوتک اݙے دے نال موجود ہے، امام دی کوٹھلی وی آہدن، امام دی جھا وی آہدن، میں اتھاں موجود ہاں۔ صفدر حسین امام دی جھا دا متولی ہے، اے وی میرے نال موجود ہے۔ انہاں دا فالوور اے پیغام ہے، جتنے وی میرے دوست، بھرا، عزیز میرا اے پیغام سݨدے پئے وے کہ انہاں دا اے پیغام ہے کہ بھئی جیندے گھر ضعیف قرآن مجید موجود ہے، مصلے ضعیف جیندے گھر موجود ہن، یعنی کہ اس قسم دے، یعنی کہ پاک کلام جیندے جیندے گھر، جیندے تے اہل بیت نبیاں دا ناں جیندے جیندے گھر موجود ہن، او صفدر دے پیغام ہے بھئی او اتھاں امام دی جھا دے اتے تساں جمع کرا ݙیو تاکہ اساں انہاں کوں صحیح مقام دے اتے، پاک جاہ تے ونڄ کے تے سپرد خاک کریسوں۔ ملدے ہیں صفدر حسین مولوی صاحب کوں، مزید انفارمیشن تہاکوں صفدر عباس ݙیسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ صفدر بھائی، کیا حال ہے؟ اللہ دی بڑی مہربانی ہے، شکر الحمدللہ۔ اچھا، تہاݙا کیا پیغام ہے بھائی، اپݨے میں یعنی کہ فالووراں کوں جیڑھے میرے یوٹیوب چینل ݙیہدے پئن، تہاݙا کیا پیغام ہے؟ میݙا اے پیغام ہے بھئی اے مفت دی نیکی ہی نے۔ اچھا۔ کوئی انج تے خرچ نہیں تھیندا پیا۔ صحیح۔ جیندے کولوں قرآن مجید پئن گھر دے وچ، صحیح۔ قاعدے پئن، ہاں۔ ضعیف ہن، ہاں۔ رول ہن، ہاں۔ اچھا، او جناب جا نماز ہن، ہاں۔ بھلے پلاسٹک دی ہے، بھلے خجی دی ہے، جیڑھی وی ہے، ہاں، ہاں۔ او سارے میرے کول امام دی جاہ تے جمع کرواون۔ صحیح۔ کیونکہ ٻہوں وݙی نیکی ہے۔ صحیح۔ اللہ نبی دے ناں جیڑھے ہیں نا، او سب توں وݙی ہے مسلماناں دی پاک کلام کتاب۔ ہاں، اللہ دی۔ اللہ دی پاک کلام ہے، او ضعیف ہے، اگر تساں اوکوں تہاݙے پڑھݨ وچ نہیں آندی پئی تاں تساں میرے کول جمع کرا ݙیسو۔ صحیح۔ میں بکھر ہک جاہ بݨائی ہے۔ اچھا۔ اتھاں ونڄ کے سپرد خاک کرینداں۔ اڳے ݙو گݙیاں میں کر آیاں۔ اچھا۔ ہݨ ہک گݙی ٻئی تھئی پئی ہے۔ اچھا۔ مزید وی اگر تساں آپ نہیں وی آ سڳدے، ہاں۔ تاں میکوں ݙسیسو، میں آ کے چا گھنساں۔ اچھا۔ میرا فون نمبر ہے 0342، صحیح۔ 2445 665۔ تساں جس قسم دا ہی فون کریسو بھئی ساݙے کول پئن، تساں اگر نہیں وی آ سڳدے، بزی وے، مصروف ہی وے، کاروبار تے ویندے وے، ہاں۔ تاں میں اپݨے موٹر سائیکل تے آ کے تے چا گھنساں۔ ہاں، قرآن مجید جیندے گھر ضعیف، جی، ضعیف قرآن مجید۔ ضعیف قرآن مجید۔ ہاں۔ او میں آ کے گھن ویساں تے میں جناب شان، اے تہاݙی وی نیکی ہے تے ساݙی وی نیکی ہے۔ ݙوجھا ہݨ میں تاں گھن وینداں، جیڑھے ایں ٹائم جمع تھئے پئن، او وی میں تہاکوں ݙکھینداں۔ ٹھیک ہے۔ کجھ لوگاں، یعنی کہ جیڑھے تساں قرآن مجید گھن آئے، جیڑھے لوگ جمع کرا ڳئے؟ کجھ لوگاں زیادہ تر آپ آ کے ݙے ڳئے۔ اچھا۔ تے کئی جگہ توں میکوں فون ہن جیڑھے میں آپ ونڄ کے چا گھن آیاں۔ اچھا۔ اے ہݨ تہاکوں امام دی جاہ تے گھن ویندے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں بھئی ساݙے کول کتنا قرآن مجید جمع تھیا پیا۔ صحیح۔ چلو ڄلو۔ آؤ جی۔ اے فالوور او جاہ ہے جتھاں قرآن مجید اساں دفن کریسوں، تے جاہ دا تہاکوں اساں اے ݙکھیندے پئے ہیں۔ اے امام دی کوٹھلی وی آہدے اس کوں، امام دی جاہ وی آہدے۔ تہاکوں اندر دے مناظر ݙکھیندے ہیں، جتھاں قرآن مجید صفدر حسین دفن کیتے ہوئے ہن۔ اے امام دی جاہ ہے جی۔ اے اس the location ہے جی، امام دی جاہ دی۔ ٹھیک ہے جی۔ تے اس اندر ہی نہیں اندر؟ اچھا۔ اے امام دی جاہ ہے۔ ہاں۔ اے روضہ امام حسین ہے۔ علیہ السلام۔ اچھا۔ ݙاہویں دا جلوس اتھائیں میرے کول اختتام تھیندا ہے۔ صحیح۔ نوتک کربلا۔ صحیح۔ ݙاہویں دا جلوس دا اختتام اتھائیں تھیندا ہے۔ صحیح۔ ہݨ تہاکوں جی قرآن مجید ݙکھاؤں۔ آؤ۔ اے جی او کمرہ جتھاں صفدر حسین ضعیف قرآن مجید، نیک آیات جنہاں تے پنجتن پاک، اہل بیت، نبیاں دے ناں، اے او جاہ ہے جتھاں اے قرآن مجید، سارے ضعیف قرآن مجید اے اتھاں جمع کریندن۔ اور ونڄ کے وت اتھوں گݙی لوڈ تھیندی ہے تے وت بکھر ونڄ کے تے اتھوں ونڄ کے تے اے دفن کریندن، سپرد خاک کریندن۔ صفدر، تہاکوں اس کم وچ کتنا عرصہ تھی ڳئے؟ اے میکوں تھی ڳئن 2 سال۔ اچھا، 2 سالاں توں قرآن مجید تساں اکٹھے کریندے پئے؟ جی ہاں۔ ضعیف قرآن مجید، غلاف۔ غلاف۔ ہاں۔ جا نماز۔ ہاں۔ جس قسم، سب توں زیادہ میری جیڑھی ترجیح ہے، او قرآن مجید دی ہے۔ اچھا۔ لیکن نمازاں پڑھدن، او لوگ سٹ گھتیندن، جیندے تے ساری زندگی بندہ نماز پڑھدا رہندے، او جا نماز سٹݨ دی نہیں۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے نا جی؟ صحیح۔ تے کوشش ہے بھئی، اے ہݨ ݙیکھو، اے آئیاں پئیاں ہن، تے ݙیکھو، اے آئیاں پئیاں ہن، ہݨ اے پڑھݨ دی نہیں۔ ہاں۔ جا نماز پڑھݨ دی نہیں، آ ڳئی۔ ہاں۔ اے جا نماز مطلب پڑھݨ دی نہیں ہے، ݙٹھا؟ ہاں۔ آ ڳئے نے۔ ہاں۔ آ ڳئے نے جی، سارے قرآن مجید ہیں۔ اچھا، علم ہن ضعیف۔ ہاں۔ علم تھی ڳئے، قرآن مجید تھی ڳئے، جا نماز تھی ڳئے، قرآن مجید دے اتلے کپڑے تھی ڳئے، اے رول ترٹے ہوئے تھی ڳئے، ݙٹھے نے جی؟ اے ٹھیک ہے جی؟ صحیح۔ ݙٹھے نے اے پہلے؟ اے سارے کٹھے کیتے۔ ٹھیک ہے نا جی؟ اے جیڑھے وت، اے جیڑھے رول ہن تے جیڑھے اے ہن، اے وی نال دفن کریندے پئے۔ صحیح۔ تاکہ اچھی جگہ تے صاف ستھری جاہ دے اتے اللہ دے پاک کلام کوں سپرد خاک کیتا ونڄے۔ ٹھیک ہے جی۔ اے میݙی التجا ہے ہر بندے تے، نیکی وی ہے، ٻہوں نیکی ہے۔ اے جناب پچھان جیڑھا نا جی، میکوں آ کے، اگر نہیں آ سڳدے، میکوں فون کرے۔ صحیح، ہاں، فون نمبر تیرا اتے، ہاں۔ تساں آپ آکھے۔ 0342، صحیح۔ 2445665۔ صحیح۔ ایزی پیسہ اکاؤنٹ وی بݨا ہوئے۔ اچھا۔ اگر کہیں ہیلپ کرݨی ہوئے گݙی دے کرائے واسطے، ہاں۔ تاں او میݙے اکاؤنٹ وچ بھیج سڳدے۔ صحیح۔ ٹھیک ہے نا جی؟ ٹھیک ہے۔ تاں انہاں دا شکر گزار ہوساں میں، جیڑھے میکوں فون کریسن، جیڑھے میکوں گھن کے آ ݙیسن، میں انہاں دا شکر گزار ہوساں۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے فالوور، اے ہن صفدر حسین، انہاں دا اے پیغام ہئی کہ جیندے گھر قرآن مجید ضعیف، نیک آیات جیڑھیاں موجود ہن گھر اچ، تاں او اتھاں تساں جمع کرا سڳدے ہو۔ انہاں the phone number انہاں ساکوں ݙسا ہے۔ تے اسے دے نال ہی، ہاں، ہاں۔ اے ݙیکھو، ہݨ قرآن مجید ہݨ ضعیف ہے، ݙٹھے نا؟ جی، جی۔ تاں ایندا مقصد آکھݨ دا اے ہے بھئی اگر او اللہ دی پاک کلام اساں اوندے تے پڑھ نہ سڳدے، ہاں۔ تاں وت او جمع کراوݨی چاہیدی۔ جمع کراوݨی چاہیدی۔ ٹھیک ہے نا جی؟ صحیح۔ اچھا، اے گھر چوں جیڑھا بندہ اے جمع کرویسی، ہاں۔ اوندے گھر چوں بے برکتی ختم تھی ویسی۔ صحیح۔ کیونکہ اللہ دی پاک کلام ہے۔ ہاں۔ تے اے مہربانی کر کے تے میکوں آ کے ݙسن، ہاں۔ یا میکوں جمع کراون، یا میکوں اتوار والے ݙینہہ میں ساری ݙینہوار امام دی جاہ تے ہوناں۔ صحیح۔ ہاں جی، اڄ اتوار ہے۔ اتوار ہے، ساری ݙینہوار میں کھڑا ہی نہیں۔ ہاں۔ ٹھیک ہے۔ اڳے ٹائم میں سویرے نماز پڑھداں، جھاڑو ݙینداں۔ اگر کوئی نہیں آ سڳدا، میکوں رنگ کرے۔ صحیح۔ بھئی فلانی جاہ تے آ کے گھن ونڄو۔ ٹھیک۔ اے ہئی صفدر حسین، اس دا پیغام قرآن مجید دے حوالے نال، متولی ہن امام دی جاہ دے، امام دی کوٹھلی دے۔ تے اے امام دی کوٹھلی کوئی ایݙی دور سفر تے کونی، اݙے دے نال ہی 2 منٹ دا سفر ہے، یعنی کہ روڈ ساکوں سامݨے ݙسدا پئی ہے۔ ٹھیک ہے، اتھاں آ کے تساں جمع کرا گھنسو۔ تے اسے دے نال ہی صفدر حسین متولی اور ممتاز شام کوں ݙیسو اجازت۔ نیو کلپ دے نال وت ملسوں۔ اس وقت تک اجازت، اللہ حافظ۔